الله أكبر. الله أكبر. حسین آقا دئییر، گؤردوم ننه‌م یئریندن دوردو آیاغا. آی الله، من پیغمبرین قیزی‌یام. اینجیمیشم، یورولموشام، داریخمیشام، وورولموشام. آی الله، اورکلریم، قانیم، سومویوم شهادت وئریر سنین تهلکووه. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. آماده‌سیز دئیم؟ حسین دئییر، گؤردوم ننه‌م الین وئردی دووارا. دوردو آیاغا. بلافاصله گئتدی محراب عبادته طرف. اوندا گؤردوم بلال دئییر: «أشهد أن محمداً رسول الله.» حسین دئییر، گؤردوم ننه‌م ییخیلدی یئره. ننه‌م ییخیلدی یئره. حسن قاچدی قاباغا، «بلال، اذان دئمه، ننه‌م غش ائله‌دی.» یا زهرا. حاجی قاسم آقا.